ما نطولش طبعا جلسة مهمة وشيقة ونتمنى ان انتم تستمتعوا معنا. Interaction thyroid and liver ده جزء مهم جدا في كل شغلنا. هنسعد ان شاء الله ونستمتع معاكم بنجم الصاعد نجم التروبيكال ميديسن دكتور محمد عبد الغني lecturer of tropical medicine and gastroenterology. He will discuss the interplay between thyroid and liver. تفضل دكتور محمد. بسم الله الرحمن الرحيم. الحمد لله والصلاة والسلام على رسول الله سيدنا محمد على آله وصحبه وسلم. أساتذتي على المنصة وزملائي الأعزاء، في البداية أحب أتقدم بخالص الشكر لأستاذتنا دكتورة غاد على الدعوة الكريمة. إن شاء الله مؤتمر ناجح وموفقين دايما كده بإذن الله. موضوعنا النهاردة عن الليفر أند الثيرويد انتربلاي. كلنا عارفين إن في كومبلكس ريليشن شيب اكزيستس بتوين ذا ثيرويد جلاند أند ذا ليفر بوث إن هيلث أند ديزيز. This complex interaction is essential for maintaining the homeostasis in both sides. So my agenda today is to know what is the role of the liver for the thyroid and what is the role of the thyroid for the liver in health. And what is the liver abnormalities in thyroid diseases? And on the other hand, what are the thyroid abnormalities in liver diseases? And what can affect both of them at the same time? In health, the liver plays a major role in maintaining the optimum level of usable thyroid hormones. معروف ان الليفر مسؤول عن الكونفرجن اوف T4 تو T3. الثيرويد بتفرز T3 اللي هو الاكتف فورم والT4 برو هرمون ان ا لارجر اماونت. 80% اوف T4 از كونفرتد تو T3 اوكيرز انسايد ذا ليفر. The liver also produces the thyroid hormone binding proteins like thyroxine binding globulin, transthyretin, and albumin. Also, the liver is responsible for inactivation of T3, prevent activation of T4, and conversion of T4 into inactive metabolites. Finally, the liver produces reverse T3, which has a key role in optimizing the effective T3 level inside the body. On the other hand, the thyroid status is essential for the liver. The thyroid is important for organ growth and development, for regulation of cellular activities, hepatic metabolic activity, and bilirubin production and composition, lipid metabolism. OD sphincter expresses TSH receptor, and the thyroxine directly relaxes it. Now we will come to the diseases, and we will start by liver abnormalities in thyroid diseases. لو احنا استعرضنا الثيرويد ديزيزز المختلفة وحبينا نشوف ازاي هي بتعمل افكت على الليفر ونبدأ بالهايبوثيروديزم. هنلاحظ ان الهايبوثيروديزم اسوشيتد معاه elevated liver enzymes بيعلي ال ALT ال GGT concentration, decrease ال lipid metabolism وده key role في ال hepatic steatosis and increase ال AST وال LDH, لكن ال AST وال LDH related to the hypothyroidism induced myopathy. الهايبوثيروديزم ليه significant role في النون الكحوليك فاتي ليفر ديزيز. البريفالنس اوف نافلد از انفيرسلي ريليتد تو ذا فري تي 4 ليفل. كل ما يقل السيرم تي 4 بيزيد الريسك اوف نافلد ان ا دوز ديبندنت مانر. اولسو السب كلينيكال هايبوثيروديزم ريسك فور ديفلوبينج النافلد. الكلام ده بيحصل من خلال ديفرنت ميكانيزمز. ان في اسوشيتد ديسليبيديميا, هاير بادي ماس اندكس ده يعتبر ريسك فاكتور فور نافلد. Decrease the triglyceride clearance leads to its accumulation inside the liver. Hypothyroidism related insulin resistance have a key role in fatty acid generation inside the liver, and increase the adipocytokines and decrease the adiponectin leads to hepatic inflammation and fibrosis. لو استعرضنا جزء تاني من الهايبوثيروديزم ليه افكت على الجولستون ديزيزز من خلال ديفرنت ميكانيزم. هو بيقلل بالروبن اكسكريشن من خلال اكتيفيتي في دي بي جلوكوناي ترانسفيريز, بيزود الهايبر كوليستيروليميا اند ليدز تو جول بلادر هايبوتونيا. دي الثلاثه ميكانيزم بيحصل منهم جولستون ديزيز. ذا فاوند في سيفرال ستاديز ان اسوشيتد مع الهاير تي اتش, ان الحالات اللي بتيجي في الاي ار سي بي ويكون فيها سي بي دي ستونز اكتشفوا ان فيها undetectable hypothyroidism. طبعا كلنا عارفين knowledge is of no value unless they put into practice. فازاي الكلام ده هياثر على البراكتس بتاعنا؟ My clinical advice, screen for thyroid dysfunction in all patients with CBD stone, especially women more than 60 years of age. النقطة الثالثة في الهايبوثيروديزم ان في some clinical features mimic الهيباتيك dysfunction زي الفاتيج, المينتال ستيتس تشينجز,
الديسني عن اكسيرشن البريكارديال افيوجن الاديما الويكنس الميالجيا الماسل كرامبس وهناخد بالتفصيل شويه الهايبر امونيميا اند ميكزيديميتاس اسايتس. الهايبر امونيميا اللي بتحصل مع الهايبوثايروديزم لها كذا باثوجينيسيس من ضمنها ان بتزود اليوريسايكل ديكريز الانتستينال موتيليتي فيفور البكتيريال برودكشن اند ابزوربشن اوف امونيا ديكريز الجلوتامينيت سينثيسيس اكتيفيتي وفي حالات بتصل للاب تو هايبر امونيميك كوما مع حالات السيفير هايبوثايروديزم. هل الكلام ده ليه امباكت على كلينيكال براكتس؟ في حالات الاسايتس اللي احنا بنشوفها افتر اكسكلوجن اوف روتين كوزز وي شود سكرين فور هايبوثايروديزم. حالات الهايبر امونيميا نلاحظ ان مرضى السيروزس الوزهباتيك انكفالوباسي ريفراكتوري تو لاكتيولوز ثيرابي وي شود سكرين فور ثايرويد ديسفانكشن ان ذيس بيشنتس. لو حبينا نشوف الهايبر ثايروديزم والافكت بتاعه على الليفر، طبعا الليفر ميجور امبورتنت تارجت فور ثايرويد هرمون اكسس، بيحصل انكريز الاكسجين كونسومشن ده بيزود الميتابوليك ريت وبيعمل ريلاتيف هايبوكسيا. هنشوف الليفر ديسفانكشن هنلاقي ان في اليفيتد الكالين فوسفاتيز انكريز الاي اس تي والاي ال تي والجي جي تي ده بيزود الريت اوف كوليستيزيس. ليفر ابنورماليتيز في الهايبر ثايروديزم ممكن تصل بشكل جوندس كواجيروباسي هيباتوميجالي اند ايفن اسايتس اب تو فالمنت هيباتيك فيلير في البيشنت اللي معاهم كو اكزيستنج هارت فيلير. سيفير نيونيتال هايبر ثايروديزم ديو تو ماتيرنال جريفز ديزيز مي بي بريزنتد باي ليفر فيلير. الجول ستون فورميشن خاصة الكوليستير والجول ستونز فورميشن وكيرز مع الهايبر ثايروديزم اند اوتو اميون هيباتوبيلياري ديزيزز زي برايمري بيلياري كولانجيتس والاوتو اميون ليفر ديزيز بيكون اسوشيتد مع الجريفز ديزيز اس بارت اوف اوتو اميون ديزيزز. سو اور كلينيكال ادفايس في الحالات دي كلها تريتمنت اوف هايبر ثايروديزم هيعمل ريستوريشن للليفر فانكشن. لو جينا نستعرض الليفر الثايرويد كانسر هل ليها افكت على الليفر؟ ريرلي ان يكون في ثايرويد كانسر ميتاستاسيس انسايد ذا ليفر، ده فيري رير بيكون معاه لانج بون وبرين ميتاستاسيس كان بي ديتكتد باي الترا ساوند او سي تي والسيرجيكال ريسكشن اف ابليكابل في الحالات دي بيكون كيوراتيف. بالنسبه للليفر الدراجز اللي بتستخدم في علاج الثايرويد والافكت بتاعها على الليفر هشرحها ان شاء الله دكتور حسام غازي في المحاضره اللي بعدها. ناتي للثايرويد ابنورماليتيز ان ليفر ديزيزز، هنشوف الديفرنت ليفر ديزيزز المختلفه ونشوف الايفكت على الثايرويد ونبدا بالكرونيك هيباتيتس سي. كرونيك هيباتيتس سي معروف ان هو ليه هيباتيك افكشن اند اكسترا هيباتيك افكشن، من ضمن الاكسترا هيباتيك ان هو بيأثر على تايب 2 دايبيتس ميليتس اسوشيتد ومعاه ثايرويد ديسفانكشن. الاوتو اميون ثايرويد ديس اوردرز ديتكتد ان اب تو 15% اوف ذيس بيشنت سبيشالي هاشيموتو ثايرويدايتس. الايطاليان ستادي شوز ذات كرونيك هيباتيتس سي مور لايكلي تو هاف بوزيتيف انتي ثايرويد بيروكسيديز انتي بودي انتي ثايروجلوبولين انتي بودي وفي حالات من الهايبوثايروديزم اب تو 13% اوف كيس. سو اني بيشنت ويز اتش سي سي في شود بي سكرينت فور ثايرويد ديسفانكشن. كرونيك هيباتيتس سي هاف ا بوتنشال اونكوجينيك رول ديو تو دايركت انفكشن اوف ذا ثايرويد سيل يزود الريسك اوف بابيلاري ثايرويد كانسر. ناتي للليفر سيروزس ونشوف الايفكت اوف ليفر سيروزس على الثايرويد. هلاحظ ان الليفر سيروزس اسوشيتد ويز ديكريز السيروم تي 3 ليفل ايذر التوتال او الفري لانه بيأثر على الثايرويد هرمون بايندنج بروتينز بيقلل الكونفرجن اوف تي 4 تو تي 3. وفي يعني في ناس كثيره استخدمت السيروم فري تي 3 ليفل كبروجنوستيك ماركر في حالات السيروتيك وسيباتيك انكفالوباسي. هنلاحظ برضو ان ليفر سيروزس بيزود الليفل اوف ريفرس تي 3 لان هو بيقلل الميتابوليزم بتاعه. واخيرا انكريز السيروم تي اس اتش فملاحظ ان في حالات كثيره من اسوشيتد مع ليفر سيروزس برايمري هايبوثايروديزم. في حالات ريبورتد من الهايبر ثايروديزم لكن الهايبوثايروديزم هو الاكثر مع ليفر سيروزس. لكن نخلي بالنا في المرضى دول ان اي عيان عنده ليفر سيروزس وي شود ريجولاري تشيك ذا ثايرويد فانكشن. النقطه الثانيه عينين الليفر سيروزس معاهم مال ابزوربشن فحتى لو حبينا نعالج الهايبوثايروديزم لازم ناخد بالنا ان ذيس بيشنت مي ريكواير هاير دوز اوف ليفوثايروكسين. الليفر مالجنسي واشهر مالجنسي في الليفر هو الهيباتوسيرا كارسينوما هو الكومون برايمري ليفر مالجنسي والسيروزس يعد ريسك فاكتور. هنلاحظ ان الهايبوثايروديزم از ان اديشنال ريسك فاكتور for HCC especially if long term بيزود ال HCC up to 3 folds.
HCC may produce thyroid binding globulin. لكن بيحصل لها resolution after controlling of the malignancy. Rarely إن HCC تدي metastasis في الثيرويد. Very rare. لو حابين نشوف الثيرويد abnormalities due to liver disease treatment. زمان كنا بنعالج الفيروس سي بالانترفيرون، عارفين كلنا ان الانترفيرون دي افكت على الثيرويد من ناحيه السكريشن والميتابوليزم سواء اثناء العلاج او بعد العلاج. حاليا الانترفيرون انتهى وكلنا بنستخدم الدايركت اكتنج انتي فيروس، وتعتبر هي الفيرست تشويس تريتمنت. لكن up till now no information is available on short or long term effect of direct acting antivirus on the thyroid function. بالنسبه للتريتمنت اوف اتش اس سي احنا بنستخدم السورافينيب في حالات اللوكالي ادفانسد اتش اس سي، وده بيعمل انديوزد ثايرويدايتس تمبراري ثايروتوكسيكوزس اند هايبوثايرويديزم، وليه علاقه ببعض الهرمونز اهمها ان هو بيقلل التي 3 ترانسبورت انتو ذا سيل. الاذر اميون موديوليتور اللي بتستخدم في علاج الاتش اس سي ليها لسته من الادفيرس ايفنت مع الثايرويد، فتراي تو سكرين فور ثايرويد فور اني بيشنت ويز اتش اس سي هو ار جوينج تو تيك ذيس ميديكيشنز. لكن هل في حاجه ممكن تاثر على الاثنين؟ انا حاولت ادور، لقيت ان من ضمن الاوتو اميون ديزيز زي السيلياك ديزيز ليه افكت على الثايرويد وعلى الليفر ات ذا سيم تايم. حالات اللي هم الاثنين كبارت من الاوتو اميون ليفر ديزيز والاوتو اميون ثايرويد ديزيز. في الليفر في بيعمل سيلياك هيباتيتس، بيعمل الليفيشن للانزيم، في حالات بتيجي باستياتوزس ليه اسوشيشن مع النفل، مع الثايرويد بيعمل هايبوثايرويديزم مال ابزوربشن اند جلوتين فري دايت ممكن يرجع الثيرويد تو ذا نورمال. لكن الاستاديز ما قدرتش تثبت هل ده افكتيف ولا لا. لو جينا لاشهر حاجه حاليا الكوفيد 19 ليه افكت على الليفر وعلى الثيرويد ات ذا سيم تايم. على الثيرويد بيعمل ثيرويدايتس ثيروتوكسيكوزس حالات ريبورتد من الهايبوثيرويديزم والنون ثيرويدنس سندروم. بالنسبه لليفر مشهور عندنا بيعمل هيباتيتس والاكيوت ليفر انجري والدراج انديوسد ليفر انجري ببعض الادويه اللي احنا بنستخدمها في علاج الكوفيد والهيباتيك استياتوزس. لو حبينا نستعرض الدراجز صراحه لقيت الدراجز لسته كبيره خالص اللي بتعمل افكت على الثيرويد وبتعمل افكت على الليفر، ان المحاضره ما تقدرش تغطي حتى الكلاسيفيكيشن بتاعتها. ان كونكلوجن احنا كده من المحاضره قدرنا نشوف ان فعلا في كومبلكس انتر اكشن ما بين ذا ليفر اند ذا ثيرويد. ذا ثيرويد ديسفانكشن كان كوز ليفر ابنورماليتيز اند ذا ليفر ابنورماليتيز كان كوز ثيرويد ديسفانكشن. سو cooperation between endocrinologist and the gastroenterologist is needed. And thank you. طبعا احنا بنشكر الدكتور محمد، شكر جامد جدا، يعني المحاضره ما شاء الله ومستوفيه فعلا الريليشن شيب ما بين الليفر وما بين الثايرويد. شكرا جدا جدا حضرتك.